السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون اٹ ولی محمد سرپرہ۔ وفاقی حکومت غیر کانودی کاریم تیٹی اختہ تحریک انصاف آ پابندی خلنگ نا فیصلہ ءِ کرینے۔ پی ٹی I نا کماش مست ئنا پاکستان نا صدر عارف علوی، مست ئنا ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم خان سوری نا آرٹیکل 6 نا رد it reference ءِ سپریم کورٹ آ راہی کننگک۔ حوال رسانی نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ فیصلہ کرینے کہ حوالکار آتے اسلام آباد اٹی حوالکاری دیوان اٹی معلومداری تننگا۔ حوال رسانی و شینکاری نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ پارینے کہ سال 2014 ٹی دھرنا نا سبب آن خاص و خیال اس تالان کننگا۔ تحریک انصاف ملک اٹی جھیڑہ ودی کننگ نا سیاست ءِ شون تس۔ اسلام آباد ٹی حوالکاری دیوان نا حال رسانی نا وزیر پارے کہ مخلوق تینا ذاتی فائدہ کن قومی سرسلامتی نا ویل آ گواچی کرے۔ او پارے کہ داسہ انت اس مس، بھاز مس، ملک تو پین گوازی کننگ نا موکل ءِ تننگپک۔ جھیڑہ ودی کروک آتیا پابندی خلوئی مریک۔ عطاء اللہ تارڑ پارے کہ ملک سازش تاٹی اختہ پیشن ملک آتیٹی تولوک آ بندغ آتا خلاف ہم فیصلہ کارروائی کننگ نا فیصلہ ءِ کرینے۔ 9 مئی نا دہشت گردی نا ویل آتیا بانی پی ٹی I ءِ 10 دے نا جسمانی ریمانڈ ءِ منظور کننگانے۔ لاہور ٹی دہشت گردی ایسری عدالت نا جج خالد ارشد خوندینگ آ فیصلہ ءِ بنفے۔ پولیس بانی پی ٹی I نا جسمانی ریمانڈ نا خواست ءِ کریسس۔ خاص انگا سیٹ آتیا فیصلہ نا خلاف سپریم کورٹ اٹی نظرثانی خواست مچ کرفنگانے۔ عدالت سنی اتحاد کونسل تون رابطہ کریسس، تحریک انصاف ہچو جاگہ اس خواست مچ کرفتوسس۔ ہڑتوم آ جتا جتا پارٹی اور آزاد باسک آتیکن اسہ سیاسی جماعت اسے ٹی اوار مننگ کن 3 دے نا شرط سپریم کورٹ نا 15 دے اٹی اسہ جماعت اسے ٹی اوار مننگ نا آئین نا برخلاف ءِ۔ مسلم لیگ نون نا خواست پاننگا کہ 12 جولائی نا فیصلہ غا نظرثانی اور گڈیکو فیصلہ اسکان دا فیصلہ ءِ تورنگ نا جاچ انا خواست ءِ کننگانے۔ امریکہ نا گچین کاری تیکن ریپبلکن پارٹی ڈونلڈ ٹرمپ ءِ باقاعدہ وڑ اٹ تینا امیدوار پنی کرینے۔ ڈونلڈ ٹرمپ ءِ پارٹی نا 4 دے اٹی کنونشن ٹی پن تے تننگا۔ ڈونلڈ ٹرمپ جمعرات نا دے پارٹی نا فیصلہ ءِ باقاعدہ وڑ اٹ قبول کرے۔ پارٹی نائب صدر نا عہدہ کن جے ڈی وینس ءِ امیدوار نامزد کرے۔ وینس نا تعلقداری ریاست اوہائیو آن ءِ، اونا گچین کاری ٹی خاص ءُ کڑدار اس ارے۔ بحیرہ عرب آن برساتی آ تہو تا پوسکن انگا سلسلہ پاکستان اٹی سر مننگ اٹی ءِ۔ اینو آن 21 جولائی اسکان بلوچستان، خیبر پختونخوا، سندھ، پنجاب، کشمیر، گلگت بلتستان اٹی پِر تا اسہ پین سلسلہ سے نا گمان ءِ درشان کننگانے۔ سندھ و پنجاب اٹی نوکاپی و مشی آ علاقہ ٹی کرود آتا تمنگ، جل تیٹی دیر بننگ نا خلیس ارے۔ پاکستان کرکٹ بورڈ اسہ سرجم ءُ فیصلہ اس کرینے کہ ٹیم نا کل گوازی گر تیکن علاقائی کرکٹ نا گوازی بھاز ضروری ءِ۔ گوازی گر تے 3 تو آن جسمانی چیک اپ مریکک، ڈسپلن نا زی آ عملداری نہ کروک آتیا ہچو رعایت اس مفروئے۔ گروپ بندی کروک آ گوازی گر تیکن ٹیم it ہچو جاگہ اس اف۔ ہندا مس داسہ نا حوالہ کہ بروک بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔